ਮੋਲੇ ਕਿਦਾ ਲਾ ਵਾ ਸਾਡਾ ਨਹੀਂ ਆ ਸੀ ਨਾ ਕਿ ਨਹੀਂ ਕਿਦਾ ਉਹਨੇ ਕਿ ਕੁਪੁਰ ਕਹਿੰਦੇ ਸਲ ਦੱਸੇ ਸੇ ਇਹ ਮੇ ਵਾਲੀ ਆ ਉਸ ਨਹੀਂ ਇਹ ਰੇਟ ਹੈ ਸਾ ਤਰੇ ਦਾ بھائی کے ریٹ ریٹ 500 روپے پیس 500 روپے چل بھا دیا فيديو خطبة خطبة دومينو ايه فيديو خطبة خطبة دوميني ابي انا كي ريت انا ريت كي جوڑا 2500 ہے جوڑا 2500 ہے اس کے ریٹ ہے ٹھیک ہے بھائی 10 کے چینل بڑا ہوئے 5000 روپے 500 نہیں جوڑی ماري ما يا ¿Qué pasa?
تصوير هذا ¡Gracias!